سلام تخطاتلت مدب هيلن تايمز كم يتخونو نحنا أملاخ يمسكن تبق لنا كم دناتنا زبلت السلام كتلو ناوترو تمنيتنا ايو هيلن تايمز نعاهم التعذبتان محوكاس فولي زخون مدبات هزا دبخيلات لكم الله كاباهم إن دليو هانا تريتو شير لايك سابسكرايب بمقبار أما على توزربوهم مدباتنا تساتفتن خدكونو بخبرنا قدمكم نايلومي قاشانا أب هيلن تايمز شاكيرا أبارا كلها كولومبيا تولدتن زعابيتن هببتي كولومبياوي درافيت بوب إياك تكون سنة مكتتال شاكيرا أب كولومبيا ناي بوب درافيتن ساعتن بوجح عواتات تعاويتها إيا وجوح جرامي لاتين كمون أمريكان موزيك شلومات كا تعاويتها إيا شاكيرا أبزغد كا زبالة كمون هابا سايت حزة أمسولو هرمت فلتي إيا أبملا عالم دما لعلي 7 مليون ألبوم كان دشتات يجمد بتوسعون أبتزبويس زرستو هبوب ناي مزمور وددر دانيا كوينا أجلجلايا شاكيرا إيزابيل أبنغرق ريبول بكل تلكاتيت بشحن شعاتميتن 7 شوعاتن أبارا كلها كولومبيا تولدت شاكيرا مسحادة ليبانوساوي أبوان كولومبياويت أديان كوينا نورشا لاتينوسن عربن كاب موزيكا أخبيرا كنتريو تقلت قال شو منت عمد كلا ناي مجمرتها مزبور صحفت قال 10 عمد كلا دما ناي مجمرتها وعن مزقب فرمت شاكيرا اتن ناي مجمرتها كلتا ألبوماتا مس نفسها شاكيرا نتاساسيت ألبوما وسدتها أب كل مديات اتي ألبوماتا دما تساتفت اتا بشحن 990 زواتت بيس دا سازوس اتبال اقريت رايز ترجمات صحفتي لعلي مليون قدحات شتت اتا ألبوم ناي نقدم ملكتات دمسي ألوا ازي دما ناي لاتينن روكن كمون عربن موزيكات حواويسو نيرو اتي دوندو استالون لادرون سعبو زدالو ولا تاريخ اتا سرقتي ابي اللو توحيلا اتترجم كوينا قبل الاتي بيلبورد زدالو ناي لاتين سليدا بتحت دحرزي نويح كيتصنحت نشاكيرا امتيبن انبلاغدن أب كلتشح ناي مجمرتا جرامي شلمات اتا زبلت ناي لاتين بوب ألبوم رخبت شاكيرا ألبوماتا مستعوته أب أداكاتات إسبانيا بلوت كوخوب موزيكا خونه إذا موزيكا زي بتي برتو دمتان بتي أب كبداز قبر زدن نقص عسئتن زفلت إيو شاكيرا أب مولو اتي زترفة كفال عالم أزيا هببت اكوا انت نبرت أبتي ناي حبرات منقسات أمريكا اتا درافيت بشحن 990 والإسرع عمد كلا نتي أمريكاوين فوتو وسرت امنتن نمسفح مسدرا بيتا ناب ميامي فلوريدا قعزت بإنجليزينيا مزمور كتصحف دماتها مهارت أبو غا حادي إيميلين استافين زسمو كاب غلوريا استافنن أب ماشين دمتي ميامين زعاي خيدو أكايد سراحن مسؤو أفرايد كوينا نخط أي حتى توتو بخلت شحن حارن شاكيرا نتا بإنجليزينيا زدالوتا ناي مجمرتا ألبوما أوتت إذا دما أب حبرات منقسات أمريكا بوجه تقبالنا رخبت إتي ألبوما أبتي سليدا قطر سلسته بتصحى أبتا زوات أتلاك أداميتي سومون دما لعلي كلتميتي شح قدح شتت شاكيرا بغلت شحنا همشن كلت سعنا بتي لعلواي 10 سليدا ألبوم تملست أب سنة إتا عمد إتيا نتي فجاسن أورال زبل إسبانيا التدالو صحف أوتت أب حداركا بإنجليزينيا التدالو أورال فيكشن قطر كلتا أوتت فجاسين أورال قطري حارين شاكيرا كالأيتي جرامي رخبت الله أبزي جزيزي بولت نايلاتين روك أماراتي ألبوم رخبت إتينا إنجليزينيا ألبوما كا نتا هيبس دون زرستا أدالوت شاكيرا بسفيحو النازورت كلتا ألبوم موزيك أو مرئيت أوتت إزخا بغلتشحن شوعاتن زواتس لايب سلايب كومون بغلتشحن شومونتن التقبرة أورال فيشيشن تور إيو أب حملة كلتشحن شعاتن كاب استوديو ألبوماتا شوال في زرستا حدث نتلاو تقاتلا إتا ألبوم بغلتشحن شعاتن أب سنيدا بيلبورد قطري 15 وقعت بغلتشحن 10 كا بلاتينيوم وطالا أبتي جزي كابتي بغلتشحن 10 إتا قبرة شيئتا إل سول واكا واكا زرستو هرمت كاند مزمور ناكلتشحن 10 كوبانا عالم فيتشر فوم كونت دهرز نوح كيتنهت إتا حجة عالم لخاويت لعلا كوخوباوي ألبوماتا نمدنفع نابزورت قطع خدت أبطري كلتشون 10 إتا نواكا واكا زرستا فيديو لعلي 1 بليون ساعة ترائية بخلتشون 10 شاكيرا أب حبرات منقسات أمريكا زشتوتو نشتا ألبوم دارجا 10 مليون بتشحو نبرة
ዓለም ለኻዊ መሸጣ ኣልቡማታ ድማ ልዕሊ 70 ሚልዮን በፂሑ ነበረ እዚ ኸኣ ኣብ ኮሎምብያ ካብ ኩሉ ንላዕሊ እትሸይጥ ሰኣሊት ገበራ ድሕሪ ግሎሪ ስቲፋን ከዓ ካልአይቲ ዕውቲ ደራፊት ላቲን ኮነት ኣብ መወዳእታ 2012 ሻኪራ ኣብቲ ኣብ ኤምቢሲ ዝርአ ህቡብ ናይ መዝሙር ውድድር ዘቦይስ ዳኛ ወይ ከዓ ኮች ከም ዝኾነት ተረጋገፀ ምስ እሾር እተባህለ ደራፊ ሻኪራን እሾርን ንክሪስቲና ኣግሊራን ንሴሎ ግራንን ብምትካእ ምስቶም ተመሊሶም ዝመፁ ደያኑ ከም ዝኾኑ ኣዳም ሌቢንን ብሌክ ሸልተንን ሓበሩ ብመሰረት ዘሃፊንግተን ፖስት ኣብ መወዳእታ 2012 ለቢን እሾርን ሻኪራን ከም ዓብይ ትካል ገይሮሙ እዮም ዝመፁ ዘለዉ ኢላ ሸምጠጠቶም ሻኪራ ቀልጢፋ ብመስኮት ቴሌቪዥን ክትፍቶ ጀመረት ኣብ መጋቢት 2014 ሻኪራ ኮኸብ ድምፂ እተተሓሓዘ ኣርእስቲ ዘለዋ ስቱድዮ ኣልቡም ኣውፅአት ኣብታ ዓመት እቲኣ ነቲ ብ2014 ኣብ ብራዚል እተገብረ ኩዕሶ እግሪ ዓለም ፊች ፎረም ምስ ዓፀወቶ ነቲ ክታማ እንደገና ናብ ዓለም ለኻዊ መድረኽ ወሰደቶ እዚ ከምዚ ኢሉ ከሎ እቲ ናይ ላቲን ብሉፅ ኮኸብ ኣብ ሙዚቃ ምዕያይ ቀፀለቶ ኣብ ጥቅምቲ 2016 ካብታ ኤልዶራዶ እትብል ኣልቡማ ነታ ቻንታጅ እትብል ሓዳስ ንፅል ደርበየት ኤልዶራዶ ኣብ ግንቦት 2017 ኣብ ዘውፅኣቶ ሕታም ዳርጋ ሙሉእ ብሙሉእ ብስፓኛ ዝዝመር መዝሙር ዝሓዘ ዝርዝር ትራከት ዝገልጽ እዩ ልክዕ እዩ እቲ ኣልቡም ነቲ ኣብ ሰነ ዙረት ንምግባር መደብ ከም ዘለዋ ዝኣወጀላ ላቲን ዝዝምር ደርፊ ብዙሕ ፕላቲኒየም እዩ ነይሩ እቲ ዝሕዝን ግን እቲ ዙረት ከምቲ ዝሓስብዎ ኣይነበረን ሻኪራ ነቲ ብ8 ሕዳር ኣብ ኮሎን ጀርመን ንኽትቀዳደም እተመደበትሉ መደብ ቅድሚ ምቅርራባ ብምክንያት እቲ ውጥረት ዝመልኦ ኣውታር ድምፂ ነቲ ሙዚቃዊ ምርኢት ሰረዘቶ ኣብቲ ብ10 ሕዳር ኣብ ፓሪስ እተገብረ ምርኢት ብእዋኑ ክትሓዊ ተስፋ ትገብር እኳ እንተነበረት የቕሬታ ሓተተት ኣብ መወዳእታ ታሕሳስ ሻኪራ ከም ዝሓወይትን ንጉዕዛኣ ንምቕፃል ድማ ምድልዋት ከም ትገብር ኣፍለጠት ኣብ ሰነ 2018 ኤልዶራዶ ወርልድ ቱር እትበሃል ናይ ላቲን ፖፕ ኣልቡም ምስ ተዓወተት ካልእ ስናፍ ኣጋጠማ እቶም ደገፍቲ ግን ኣብ ዌብሳይት ናይቲ ተዋሳኢ ዝሽየጥ ስልማት ምስ ምልክት ናዚ ዝመሳሰሉ ምዃኑ ምስ ኣስተባሃሉ ካልእ ስናፍ ኣጋጠማ እቲ ናይ ዙረት ፕሮፌሰር በቲ ንድፊ ተሓታቲ ምዃኑ ተቐቢሉ ስለቲ ብዘይፍላጥ ንምስሳል የቕሬታ ሓተተ ኣብ መስከረም 2019 ሻኪራ ኣብቲ ኣብ ማያሚ ፍሎሪዳ እተገብረ ናይ ፍርቂ ግዜ ምርኢት ምስ ጀኒፈር ሎፖዝ ክትሓብር ምዃና ምልክታት ተነግረ ሻኪራ ከም ዝበለት ኣብ ጥቃይ ጆይሎ ነቲ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣዝዩ ኣገዳሲ ሓይሊ ዝኾነ ማሕበረሰብ ላቲኖ ብምውካለይ ኣዝየ እተኸበርኩን ትሕት ዝበልኩን ኮይኑ እዩ ዝስማዓኒ ሻኪራ ነቲ ምርኢት መጀመርታ ክትጅምሮ ከላ ነቲ ምሕኩልታ ዘንቀጥቅጥ ምንቅስቓስ ኣርኣየት ሂደት ጊታር እትጭፍልቐሉ ግዜ ረኸበት ነቲ ኮቦሮታት ትቆፃፀሩን ንተጠቀምቲ ማሕበራዊ መራኸቢ ከዓ ልሳና እናወዛወዘት ትሰዶም ነበረት ሻኪራ ኣብ ወፃኢ እቲ ብስራሕ ትሑዝ ዝነበረትሉ እዋን ነቶም ኣብ ዓዳ ኮሎምብያ ዝርከቡ ቆልዑ ብሉፅ ትምህርቲ ንኽረኽቡን ንምሕጋዝን ማሕበረ ፒስ ደ ሳንዞስ ኣቁመት ብተወሳኺ እውን ናይ ዩኒሴፍ ሰናይ ፍቓድ ኣምባሳደር እያ ብ2010 ብዝገበረቶ ግብረ ሰናይ ከዓ ኣህጉራዊ ማሕበር ሸቃሎ ውድብ ሕቡራት ሃገራት ክብሪ ተዋሂብዋ እዩ ሻኪራ ምስ ጀራድ ፒኬ ዝስሙ ውሩይ ስፓኛዊ ተፃዋቲ ኩዕሶ እግሪ ርክብ ከም ዝነበራ ይግለጽ ኣይፀንሑን እውን ናብ ሓዳር ኣምርሑ እቶም ሰብ ሓዳር ነቲ በኽሪ ውላዶም ብ22 ጥሪ ብ2013 ሓንጎፋይ ኢሎም ተቐበልዎ ንወዶም ድማ ሚላን ኢሎም ሰመይዎ እዚ ከዓ ብስላበኛ ፍቑርን ፈቃርን ፀጋውን ማለት እዩ ብመሰረት እቲ ኣብ ዌብሳይት ሻኪራ ዝወፀ መግለፂ ድማ ብሳንስክሪት ሓድነት ይብል ኣብ ነሓሴ 2014 እቶም ሰብ ሓዳር ከም ብሓድሽ ከም ዝጠነሰት ኣፍለጡ ሳሻ ዝበሃል ካልኣይ ወዶም ብ29 ጥሪ 2015 ተወልደ ሻኪራ ኣቐድማ ቢላውን ምስ አንቴኖ ደላሩዋ ወዲ ፕሬዚደንት ኣርጀንቲና ነበር ፈርናንዶ ደላሩዋ ዓርኪ ሒዛ ከም ዝነበረት ይፍለጥ እኳ እንተነበረ ኣብቲ ሚያዝያ 2013 ደላሩዋ ነታ ናይ ላቲን ደርፊ ብ250 ሚልዮን ዶላር ክኸሳ ከሎ ኣርእስቲ ዜና ድማ ከምዚ ኢሉ ኣቕረበ ገለ ካብቲ ናይ ቀደም ደርፍታታን ዕላማኣን ኣብ ምፍጣር ከም ዝሓገዝኩ ኢሉ ከሰሳ ዝኸበርኩም ተኸታተልቲ ሄለን ታይምስ በዚ ዘቕርብናልኩም መደብ ዓጊብኩም እንተዘናጊዕኹም ክትኮኑ ትምኒትና እዩ
ኣብ መደብና ዘለኩም ሃናፂ ርእይቶ ኣብ ቦታ ኮመንት ኣስፍሩልና ንምትብባዕ ሼር ላይክ ሳብስክራይብ ኣይትረስዑና እንዳበልና ኣብ ዝመጽእ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰና እዩ